السلام علیکم جی ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے امید کریساں تساں ٹھیک ہوسو، تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسی۔ تے اڄ میرا نا ݙوجھا ݙینہہ، ہک ݙینہہ میں پہلے آیا ہم، بݨا ڳیا ہم، تے اڄ میرا ݙوجھا ݙینہہ، انہاں نے میکوں دوبارہ سݙے تے میں ݙوجھے ݙینہہ آیا۔ تے میں کہیا چلو چھوٹی جہی ہے، پیاری جہی ویڈیو ہک اتھوں آ کے بݨائی ونڄاں تے لالے کوں ول مل ونڄاں۔ میرا ہک چھوٹا جہا ٹور لڳا ہے، تے میں چلو لالے کول آیا تے لالے کول کل کوئی ٻئی چیز سݨی ہاسی تے اڄ کوئی ٻئی چیز سݨسوں نویں انداز دے نال۔ تے ڄلدے ہیں لالے دی طرف، تے لالے کول تھوڑے گپ شپ کریندے ہیں، تھوڑے سݨدے ہیں انہاں کول۔ تے تساں سوچیندے پئے ہوسو لالا سئیں ساکوں حالی تک ہک ادھ شے نہیں سݨوایا، چلو سݨوا چھوڑینداں کہ ادھ ساکوں چھوڑ ݙتے ہی کوئی مسئلہ نہیں۔ ساکوں چھوڑ ݙتے ہی کوئی مسئلہ نہیں، ویسوں وقت نبھا توں وسدا رہ۔ ساݙے لیکھ دے وچ جے رووݨ ہے، ساکوں روز روا توں وسدا رہ۔ ساݙی بے شک کوئی پرواہ نہ کر، اݙیسوں روز دعا توں وسدا رہ۔ تیکوں ݙیکھ کے شاکر جیندے ہاں، لاوی بخت خدا توں وسدا رہ۔ ڄلدے ہیں لالے دے پاسے، لالے کول کوئی سݨدے ہیں۔ بالکل نواں گیت پیش کریندے پئے سے، بالکل نواں گیت، نہ کہیں آکھیا ہووے، نہ کہیں سݨایا ہووے۔ اساں پہلے وی نیٹ تے ہک گیت ݙتے، بالکل نواں ہی، ساݙے شاعر ٻیٹھن بھائی جان عابد حسین، اور انہاں دا لکھیا ہویا گیت ہے۔ اے وی اساں بالکل نواں سݨویندے پئے سے، بالکل نواں گیت لکھیا ہویا ہے، کہیں دا آکھیا ہویا کائنا ہوسی، بالکل نواں۔ ساݙے سامݨے چانی ساݙے سامݨے چانی توں غیراں کوں ݙے ہتھ وچ ہتھ دل ساڑ ݙیندی۔ ساݙی آس امید دے گلشن دی ہر ٻوٹے دی پٹ پاڑ ݙیندی۔ تیݙے نال الیندے زوری ہئیں، مجبور سمجھ اڄاڑ ݙیندی۔ خط اعظم لہو دے نال لکھوں، توں پڑھدا نی خط پاڑ ݙیندی۔ دل اچ کئی کئی سوچ سچینداں، دل اچ دل اچ کئی کئی سوچ سچینداں، جاڳدے ساری رات کٹینداں۔ تئیں ہک یار دی یاد دے وچ میں رو رو عابد نیر وہینداں۔ تیݙے دشمن ہنی جتھاں ٻہندا ودیں، تیݙے دشمن ہنی جتھاں ٻہندا ودیں، دغا کر ݙیسی جیکوں چاہندا ودیں۔ توں یاراں چھوڑ ݙے، فنکاراں چھوڑ ݙے، توں یاراں چھوڑ ݙے، فنکاراں چھوڑ ݙے۔ تیݙے دشمن ہنی جتھاں ٻہندا ودیں، دغا کر ݙیسی جیکوں چاہندا ودیں۔ توں یاراں چھوڑ ݙے، فنکاراں چھوڑ ݙے۔ اوکوں اے سزا ݙیوݨ، مگر غیراں دی محفل وچ توں اکھیاں دا حیا ݙیوݨ۔ تیݙے نی خیر خواہ، تیݙے نی خیر خواہ جتھاں ٻہندا ودیں، دغا کر ݙیسی اڄ کوں چاہندا ودیں۔ توں یاریاں چھوڑ ݙے، فنکاریاں چھوڑ ݙے۔ گھر اجڑیاں والی اونویں نی وسدا۔ گھر اپݨے کوں آباد رکھیں، نہ آویں غلط رواجاں وچ۔ من اپݨے کوں آزاد۔ رب بخشݨ ہار ای بخش ݙیندئی، بخشݨ دی نت فریاد رکھیں۔ ساکوں عابد پل نہ وسریں توں، ہر موڑ تے ساکوں یاد رکھیں۔ تیکوں چیسن میݙے بارے سڄݨ اے درد چھیڑݨ ہے۔ اے سازش ہے مخالف دی، اے سازش ہے مخالف دی، اوندا مقصد نکھیڑݨ ہے۔ توں آوݨ چھوڑ ݙے، توں آوݨ چھوڑ ݙے، جیڑھے راہ آندا ودیں، دغا کر ݙیسی اڄ کوں چاہندا ودیں۔ توں یاریاں چھوڑ ݙے، فنکاریاں چھوڑ ݙے۔ اساں منتاں منوتیاں من مسیں سکھ چین پاتا اے۔ اساں منتاں منوتیاں من مسیں سکھ چین پاتا اے۔ ولا دشمن پچھوں لڳ پن پکا دشمن سنڄاتا اے۔ تیݙے او جوڑ نئیں جتھاں ڈھاندا ودیں، تیݙے او جوڑ نئیں جتھاں ڈھاندا ودیں، دغا کر ݙیسی اڄ کوں چاہندا ودیں۔ توں یاریاں چھوڑ ݙے، فنکاریاں چھوڑ ݙے۔ اساں دل وچ ہکو سوچے، نہ بدلی تیکوں مت ݙیسوں۔ اساں دل وچ ہکو سوچے، نہ بدلی تیکوں مت ݙیسوں۔ جیڑھے دشمن وفا دے ہن، اوکوں باقر نہ ہتھ ݙیسوں۔ توں وزیر جو دعوتاں کھاندا ودیں، دغا کر ݙیسی اڄ کوں چاہندا ودیں۔ توں یاریاں چھوڑ ݙے، فنکاریاں چھوڑ ݙے، توں یاریاں چھوڑ ݙے، فنکاریاں چھوڑ ݙے۔ جی ناظرین، ݙیکھو کہ انہاں نے اپݨی فنکاری دے نال ماشاءاللہ مٹھی پیاری آواز نال انہاں ساکوں چھوٹا جیہا ہک گیت سݨا ݙتے تے نیو سانگ انہاں دا ہے۔ چلا جی، امید کرساں کہ اڄ دی ویڈیو تہاکوں بڑی اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی تاں ویڈیو کوں شیئر لازمی کرݨے، چینل کوں لائک سبسکرائب کرݨا بھلݨا نہیں تے ایں لالے دی داد، کیونکہ اساں کافی دور دور توں ویندے ہیں ویڈیو بݨاوݨ، محنت کریندے ہیں ہک ویڈیو بݨاوݨا، ہک سنگر دی ول ݙیکھو کہ کتنی محنت کریندے، کتنا کوں لکھݨا، سوچݨا تے پڑھݨا تے ول پیٹی دے اڳوں آوݨا تے ول کیمرے دے سامݨے آوݨا، کوئی خالہ جی دا گھر کینی، کیمرے دے سامݨے ٻہہ کے تے ول لائیو چلݨا تے ول یوٹیوب تے ونڄݨا تے ول ہزاراں دی تعداد وچ عوام ݙیہدی ہے تے ݙیکھو کہ ساݙی کتنی محنت ہوندی ہے ایڈیٹنگ دے دوران تے ہر چیز دے دوران۔ ایہا کوشش ہوندی ہے ساݙی کہ اساں کوئی ویڈیو بݨاؤں تاں اچھی تے سوہݨی ویڈیو بݨاؤں، تے کیا کہ ساݙی محنت دا صلہ تساں لازمی ݙتا کرو۔ اساں ویڈیو ہر قسم دی بݨیندے ہیں، لیکن میں نے ہک سوچا ہے کہ میں اپݨا چینل چھوڑ ݙیساں، کیونکہ میرے کوں ویوز کائنا ملدے پئے، نہ کوئی سبسکرائبر ملدے پئے۔ اللہ دا شکر ہے، ہݨ میرے کوں ویوز وی ملݨ پئے ڳئے، کجھ میرے بھیݨیں تے کجھ میرے بھرا چینل تے ماشاءاللہ میری سپورٹ کریندے پئے، جیویں کہ میری ݙو بھیݨیں کراچی توں، ہک ارم تے تھی ڳئی، ݙوجھی ثنا ولاگ والی، اے انہاں نے بڑی کوشش کیتی ہے تے انہاں نے میری ہیلپ کیتی ہے، میرے چینل کوں تے آئے، میرے چینل کوں لائک سبسکرائب کیتے نے تے دوستاں کوں وی شیئر کیتے نے۔ میں انہاں دا تہہ دل توں شکر گزار ہاں تے ایں لال سنگر دا وی دل توں میں شکر گزار ہاں تے امید کرساں اڄ دی ویڈیو تہاکوں بڑی اچھی لڳی ہوسی۔ تاں ایں ویڈیو وچ گھنساں بھراواں کول اجازت تے اللہ حافظ۔